حاجة جانية زي خبركم تملكتنا حزون مدلاونا يقصللو حزون قاشا علني عزاز ريجمنت حلقة شح نقص تسفاي أو زيركم فلما أستي نكو عبز حنا كبير حبيرو نكو عبز حنا أستي بناي نكو عبز حكم ملأختي كنجمبر أو استفلالو جنبارات سراوي تجراي نحزون تفاش حيركب حزب تجراي ونا على زخونة قال سنا كايد يركبمو ناي نكو عبز حكم ملأختي كنجمبر حراي مزبو أب ملؤ جنباراتنا أبكر جنبار ذل سراويتنا قريرنا خيبلة دخمنا خيبلة يكواش حزلو سراويتنا أمرر حنان نكو عبز حكم لذ حدش عامد قبل يفوتو قرم حزون قالسنا يغصللو حزون سراوي تجراي نقدميتي مرشلو صلاتنا دمساسا يركب قالسنا حزون جنا يزلو صلاتنا ملينا كنطف حزون نقوايل لنا مو منالات استي تحلف عامت كنذكر كلتاشحن 13 كم يحلف الشيء كلتاشحن 13 اب حزبي ወይ ከዓብ ሰባት ክፍጠር ይተዋሃይሉ ዘይግመት صلاتنا ሰፍ ዘይብል ግፍዕታት አውጽሕምና እዮም ህዝብና ተሓሪዱ ሃጎሚ ድዩ ስለዚህ 2013 ብጣዕሚ ንምግላጡ ነጸግም ንምንጋሩ ዘጸግም እሞደማ መሰልና ስለዝበልና እንቃለሲና ለመሰልና ስለዝበልና ዘይበደልና ዘይአበስና 2013 ጸላእትና شعبي اليوم ناي أبي سراويج ديو بزح قفعتها توصيح ملنا اليوم 2013 مالتي حزي تقال سنة خم يغطل له تحزل له كنا تاي مسك الشيء أوز حز وانزل له قد ما حجز نورنا وحدات نيرنا أبتو ذحلفه شو من توارح حجز ما كله بعد كديو بسوي حيل ديو صب يخدل له هذونا ون بسنك ديو من سينا دم لما سلطنيا اتيو مسرعنا يمللنا له كاو بعدك نمللنا وحدات نيرنا حجي خا نمزح لنا كل مدلواتنا حذخا صبو لهونه مدلوات نقبر لنا مالتي تزقاطمنا نا 2010 ችግር حذخا بزبلص صلاتنا አይሐርሱን كنطفوم ስለዘለና مدلواتنا صبو لهونه مسزبنا እዩ تحزلو خنታት قرب حزي سراويتنا صلاي امكات عبيت عوتات ونا تغناصف يزركب صلافون خندز تخالونا غبر يزركب قدم حزونا مصلو زنبر ايو حزي حزب تግራይ ንምድኻሙን ጽሜት ከም ኩናት መሳርሒ ገይሩ ወሲድዎሎሞ አውዚ እዚ ከቢድ ኩናታት እዚ ከመይና ክንሓልፎ እዚ ክንሓልፍ ብርክት ዝበለ መንእሰይ ሕዝቡና ፍቲ ሰራዊትና ተመመይ ይዝርከብሞ እዚ ንምቅልጣፍ ችግር ህዝብና ቶሎ ንክቀረፍ ታይ ክግበር ዘለዎ ያው حلولات መራሕቲ ኣለውና እዮም ብኡልክ ድማ ህዝብና ሓንቲ መዓ ሓንቲ ግዜ በሊዑ ካባል ተረፋ ግን ለሰራዊትና ብስተፈላለየ ጸቅጥታት ይፍጠረለን ዲሕጅውን ምክንያቱ ብረዳእታ ዲዩ በኻሊ ዲዩ ጸቅጥታት ይግበር ይዘለ ካብኣተን ካብተን ዝረኽበን ረዳእታ ዲን ካሊ እናገበረልና ይነሩ ሕጅውን ብውሕሉል አመራርሓናን እቱ ጅግና ህዝብናን እቱ ደጀን ህዝብናን ካፍታ ዝርከቡ نحنا خينطمي نحنا قر خينخون كدان ديو ጫማ ديو ምግብ ديو ይሄበና አይዘሎ ይቅርበልና አይዘለና እዚኦም መራሕተና ብዝገብርዎ ውሕልል አመራርሓ እና ተሰርሐ እዩ ዘሎ ዝበጥሕና ጠገሙን የለን ስንቅና ህዝብና ይገብረልና አይዘለና ጽቡቅ ሆነ ስራሕ ይዘሎ አሜን ለሐቢረ ጽሕና ይቀን ሕዝብ ከዓ ቀጻሊት ንብህጋ ትግራይ ንምርግጋጽ حدش تسفى حدش وفرين نقبرلو وانيمو مسانا خا خافتم حيات سراويت تግራይ አባላ ዝኾኑ ገለ مساي كصنح يوم حبيركم ناصنحو እስኪ ፈለማ ስምካን ራሽ ሽመይ በመጀመሪያ ተጋዳላይ حدش ገብረ መስቀል ይባል ያው እንኳ ዓብጽሐና ክብል ይፈቱ ለማዓንቲ ይኹን حدش ዓመት ምዃኑ መጽእ ዘለ ዓመት ከዓ እንቶም ጸላእትናስ ንሕና ንሕድሰሉ ሰው ዓመት ከም ዝሓለፈ ዓመት ታሪጎም ትርበዩ ተጋዳሊት ሳምራዊት ገብረ ገርግስ ይባል ካብ ክፍለ ሰራዊት ትግራይ እስኪ ተዛሓለፈ ዓመት ውዕሎቶም ጀጋኑ ኣብቲ ግንባራ ስለዝነበርኩም ብሓጺሩ ከመይ ትገልጾ ትኽእል ጣዕሚ ማለት ብጻይነት ዝበርታዓሉ ትግራዋይነት ዝተረኣየሉ ጣዕሚ በቃ ኣለካ ስውኣትና እውን ኣለውና ቶም ስውኣት እውን حضرهم هو من زحلفوا قصاب زغونو مالتي تزحلف عمت انا مالت يحزن ان زي حزنوا له مخنيات الله خا
زي حزنون لمخنات زهز زلو نفاس تهزبنا خنقساقس كابصات نابصات تግራይ خنقساقس ዝገበርዎ ቶም ስዋእት እዮም እሶም ብዝተሰውሉ እዩ ዝህዝ መጽ ዘሎ ሰላም መጽ ዘሎ ከምቲ ንሳቶም ሓሲቦም መጽ ዝነበረ ኣይኮነን ትግራዋይ ጠጠው ይልሲ ሓመድና እውን ክቀረይደሉ ይወን ነይሮም ትጅግና ሰራዊት ትግራይ ከዓ ካብኣቶም ንላዕሊ ኮይኑ ጸኒሕዎም ከምቱ ንሳቶም ተንኮል ዝፈሓርዎ ትግራዋይ ተንኮል ይፈሓረሎም ነይሩ መጀመርያ ብልዕዎ መስይዎም እዩ ዝነኸሰ ዘኸለሶም ኢዶም እዮም ስሒቦም ነኺሶም ወሳቶም ግን ተነኺስና ከዓ ከም ዘይንቀሪ ስዋኣትና ብጾትና ኣብ ጽቡቕ ደረጃ ንኽንበጽሕ ተሰውኦም እዮም ኣብዚ ደረጃ እዚ ንኽንበጽሕ ህዝቢ ትግራይ ንውዓቱ ሓቢሱ ናብ ጅግንነት ዝወጸሉ ግዜ ዝገበርዎ እውን ንሳቶም እዮም ዝሓለፈ ሓሊፍልና ንርስዐሉ ግዜ ዘይኾነስ ዝሓለፈ ስታዊስና ናብ ጽቡቕ ሞራል ከዓ ናብ ጽቡቕ ዕላማ ንኣትወሉ ኣዶ ወዶ ኮይና ገዛ እንጀራ ማይ ናቀልበለትና ናስተየትና ናብልዕትና ብዝመጸቶ ግዜ ንሕና ተመስገን ኢልና በሊዕና ሰቲና ሻላ ህዝብና ኣብዚ ደረጃ እዚ በጽሕና ኣለና ቀጻሉን ኣይኮነን ደረጃ እዚ ትግራይ ሳገር ጌርና ከነዕልቦ ምስ ህዝብና ኢና ንሓስብ እስኪ ስምካ እውን ወኸለኻ ንስ ትግራይ እንኳ ኣውፅሐኩም ይቀኒለ መጀመርታ ተጋዳላይ ያሬድ ኪዳን ይባል ከአሞራ ክፍለ ጦር ረጅመንት 4 ወይም ፈንቅል እና በመጀመርታ መላእ ህዝብ ትግራይ አውሽትን አደገን ለለኻ እንኳ ኣውፅሕካ መላእ ህዝብ ትግራይ ገና ደስታ ገና ህዝቡን እንኳ ደስ ይለካ ገና ቃልስና ቀጻሊ ህዝቡን ጸላይና ጸራረግና መሊና ይጸረግናን ገና ህዝቡን ቶም ለሓለፉ ተሰው ብጾት ኣለውና ብዙሓት ናይሙን ናዝናሙ ለሓለፉ ብጾቱን ላስታወስና ገና ሕጂውን ምሕር ጸላይና ሻዕብያ ኣብ ጎድነና ኣሎ ኣብ ጎድኑ ኣለና ዓይን ላዓይላ ተራንዐልና ሕጂውን ጋው ገዛ ክራይ ዝነብር ዘሎ መሬትና እዩ ዘሎ ክራይ ወዝሕሎ እምበር ገና ማንካ ይኹነን መርፌ ይኹነን ካሊእ ጠራሪግና ከም ንምፃእ እርግጠኛ እየ እኳ ዓውፅሐካ ህዝቢ ትግራይ ህዝቡን ጸላእትና ሓምሽሽና ክሳዕ ነውፅኦም ዘመን እዚ ዘመንና እዩ ሃገር ትግራይ ናይ ግድን እዩ ህዝቡን ንስዕር ኢና ትግራይ ትስዕር እስኪ ክልቲኹም ብፍላይ ከዓ ሰራዊት ኣብ ምልዓል ዓብዪ ስራሕኩም ትሰርሑ ነይሩም እሞ ገለ ተወሰነ ክለና ትኽእል ዶ እቲ ሰራዊት ዝገብሮ ምልዓላት ማለት በደርፈ ገጽ ያሩ በዚ መጽ አይነ ዳምጽ ሻዕብያ ምጽ አይነ ዳምጽ አብይ ምጽ ምንም ይምጻ ማለት ግልጽ خزارበካ ምድራዊ ኃይል ምንም ይምጻ ንሕና ንኣምኖ ጌታ ጥራሕ ንምብርከ ከሉ ንጌታ ጌታችን መድኃኒታችን ነው ጥራሕ አና አማን እየ እና ነው ኢና ንምብርከ ክንበር ተጋሩ ክሳብ ዝኾና አን ማንም ክንምብርከ ክሳይና ኸልን ክብለካ ላለማ ይላሉ ማይላሉ ዓደይ ዘባ እንዳዕሮ ኣሜሪካ ሰሚዐ ወረኹም ኣብ ኣውሮፓ ሰሚዐ ወረኹም ቆልዑ ትግራይ ትፍርሕ ኣለኹም ኣብ ኣስመራ ሰሚዐ ወረኹም ኣዲስ ኣበባ ሰሚዐ ወረኹም ኣሞራያ ትመጽእ ኣለኹም ማለለ እስኪ ሳምሪኻ ደቂ ኣንስትዮ ትግራይ ሕዚ እውን ብደጀን ኮይነን ኣብቲ ቃልሲ ዝጭምር ኣለዋ እሞ ትግራይ ሕዚ ከዓ ብጥሜት እውን ብዙሕ ሰብ ይሳቐ ዘሎ እሞ ካብዚ ንኽንወፅእ እንታይና ክንገብር ዘለና ጸላእትና ከመይና ጸላእትና ግድን ንሳቶም ብምግቢ መንእሰይ ትግራይ ተንበርኪኹ ንኽተርፍ እዩ ዕላማኦም እቶም መንእሰይ ትግራይ ገዛ ተኾርሚዩ ንኽቐሪ እዩ ዕላማኦም ብጥሜት ዘይኮነ ጥምኣትን ጽምኣትን ክኢልና ኩሉ ነገራት ህዝብታት ህዝቢ እነ ትግራይ ትበክላ ትነብዕላ ትጠምላ ናታ ፍረ ጻማ ከነምጽኦ ንኽእል ከዓነ ንሕና ደቃ ኢና እሞ ምንም ይኹን ጓል ኣነስተይቲ እየ ኣነ ጅግና ዋዕሮ እየ ኢልና ክንላዓል ኢና ዘለና ካብ ኩሉ ንላዕሊ ኣደ ትግራይ ኣይትነብዕን ፈጺማ ኩሉ ግዜ ከዓነ ክትነብዕ እውን ኣይትነብር እንደግሚ ኣኽላ እዩ ብኽያታና ንብዓታ በቃ ድሕረ እዝስ ኣሰይላ ተመስገን ደቀ ኢላ ሓቂፋ ትነብረሉ ህይወት ክንምስርተላ ዘለና እምበር ደጋጊማ ድሕረ ዘደ ትግራይስ ኣይትነብዕን ዋዕሮ ትግራይ እውን ኣይትድፈርን من كمان ينسكوين كلنا دك تشعة ورحينا دك خمي مخنا ون أرينا يومنا مولي اسكعت أريقنا نوص أخانا تعقست بيجا يزد لنا أين لمنا من عتاتهم أبقرم ودي ناس أين لمنن وأين لمنن نحنا توم جاغانو بدأ وصاي خوينهم نعنا دقفنا زلوا ولد ما برحتي قرص أنا توركي قرص ولد أين رأيهم ما ينسمع يوم بزي زيرو تناتاتهم حبنا صبغ نجار نرئي لنا هنا نسمع لنا أنا أجهم أدى تجراي بخير ترفن أبو تجراي ونتنبرك فينا بعن عود تجراي أنا يا ولولو خزون خمس بسيط سامر لولتو أدى تجراي وعرو تجراي قسني قزن نوع اللي جزيه قنيت ألا أنا ننبع اللي جزيه قسني
قدم غزل حلفه بغيات ياكل هذا تግራይ ትደሰተሉ ትግራይ ዘመናል ትሕደሰሉ ዘመን አገረ ትግራይ ረግና ናይ ግድኒ እንኳ ህዝብ ትግራይ ህዝቡን ኣብ ጎንና እዩ ዝገብሮ ዘሎ ኩሉ ነገር ሎጂስቲክ ኮን ምናምን ኩሉ ቆልዓ ሓዚለን ቆልዓ ሓንገረን ላው ድባዕ ምሳና ያታ ነይረን ተለበተለይ ህዝብ ትግራይ ማለት ምንም መግለጽ የለ ብልገልጾ እስኪ ተጓንፎ ለካ ህዝብ ሰሚዕ ነይሮሞ እስኪ ታታ ተጓንፎ ያው ሓደ መዓልቲ ካብ ዕዳጋ ሶለስ ልባል ከተማ አጣሊ ለሐረድና አጋጣሚ ጸላይ ሞቲው ወዲና እንተጣላ ሐሪድና ክነብልዕ ምሰና አጋጣሚ ጸላይ ሞቲው ተልዓል ተባይና ታይና ታጠሊ ሓንቲ ሒዝና ያላው ጋአቲና ኩናት ምስ ደምሰስና ታጠለውን ምስተቀለጠትና ሒዝና ያላው ኩናት አቲና ኩናት ምስ ዛዘምና ዳዓይኽናዮም ምስ ምርኮኛ ኮይና ቆሪስና ያው ዳመት ይነር ሸዒት ላና ዛዕባ አደታትና ቅድመ ሕጂ ዝሓዘኖ ዝሓዘኖ ያክል ካብ ሕጂ እንዳሓር ከዓም ክሓዝና ይኽእላን ምክንያቱም ኣዴና ክትሓዝን እንተኮይና ንሕና ማለት እዩ ኣብ ገዛ ተደጉልና ክንውዕል ከለና እዩ ኣዴና ትሓዝን እምበር ንሕና ኣብዚ ኣብ ደጀን እናሃለና ምንም ክትሓዝነ ኣይትኽእልን ሓንቲ መልእኽቲ ንምልእተና ንፅርሃየና ንምልእተየ ማለት እዩ እንኳዕ ኣብዝሐ ክንበለለይ በኣ ከዓ መጨረሻ ክገልፅ ክእል እንቁ ዳጊመ ሕዚ እውን ህዝቢ ትግራይና ደረጃ ዘየብፅሐካ ክብል እየ ዝደሊ ካብኡ ከዓ መንእሰይ ትግራይ ዋዕሮ ትግራይ ኣብ ገዛ ኮይንካ ብኽያት ንብዓት ትርጉም የብሉን ይወፅሉ እዩ ከትትሉ እዩ ንሰምዕ ኣለና ኢና ይኽተት ንውፃእ ኩሉ ነገር ደምሲስና ኣጥፊእና ጸልአትና ጸራሪግና ምስ ወፃና ካብ ትግራይ ኣሰየ ኢልና ንነብረላ ትግራይ ሃገረ ትግራይ መስሪትና ኣሰየ ትግራይ ኢልና ንነብረላ ትግራይ ኢና ክንርኢ እንደሊ ህዝቢ ትግራይ እንቋዕ ደስ በለካ እንቋዕ ዝዓወት ዜራኻ መጀመርታ ያው ቤተሰይ መላእ ዓረኽተይ ፈተውተይ ብምልአኹም مقصال لما ملو هز تقرأ أو دقن أو شتنا لقى جقنا هز تقرأ كعوض حكا قدس ودايون كعوض حكا تاريخ كله سلام بليا تقرأ جورو وباري مارا بلو تداري عشان كابل Mara
يغني لي يلا أي حفتي نوعات دي يرئنلو نبرخا وزيو حرينو زتغالسة كمو أي مركغن أي جزاء نيلو سألأي أوزي أو برخاتات تجراي مس زقبره جينا سراويت تجراي خوينا أنا حدش عمت إنه علو زلنا صبوق عن حيت مس مدلاوة تلفزيون تجراي تجبرو خمسة لهم دما إمنتنا يحزون حدا قاشلني عزازي حيلي تجاد لاي تدرس تسفاي بهال يدين كعز حكا فلما حاويرو صحنا تي زبعال زي حدش عمت كل تشحن 14 مس سراويت خاهم كزبعال زي محلاف كاب في الليل دما أبستفلالو جنبارات دما مس زلاقينا تفاشع زبعال زي زخبر زلو تجادا لاينا ون اللومو ملختهم كتحلف لنا قدما نعهم نعنا اختزناقعو مسانا بعال كتخورو مزيخهم قدما مسجانا لأخهم كقرب دلي كاو أو ملو كله جنبارات زركب حالتات مكلخال سراويت تجراي أو زي مسانا زخبر زولو أولاتون روحوس حدش عامت قلت شحن 14 كونوا لهم منا قلتلو لملوء هزب تجراي بفلاي لدياسبورا تجراي سوون حدا جنبار ناي تمكلخال حالتات سلال خنا نعوون روحوس حدش عامت يكون الكاخولي دلي حرنو ولا لخمو حزون سراويت تجراي هزب تجراي قال سونا قصاله يزركب تصلاي تقليل كا مدمساس اب استفلالو جنبارات قالسينا قصاله يزركب مو حنا لوات كن تحلف قالسي كما ينذكروا اب 2013 نور قالسي تاي يمثل نيرو ليش كتገልጸنا 2013 ببزح بزحزنن الوم بزخرعن ملكعي خገልጽ أزدلي بشعسر سلسة ياو صلاتي بتي تشاريخهم أصوارات درديرهم سراويتهم تلقيهم تلقاقيهم حيزهم مطيهم تقراي كورو بطو لهزبنا خسوكونو نجرشو اون لهزبي كاو مريت تقراي هزب تقراي البحالس لخي نبر تقليلهم خطفو مطيهم ياو ملؤ بملؤ يتساخعوا اللومي نحنا مناسي نبارات تقاللتي مرحتنا يا أنا جوزنا خذت ولدي زول حلف زو تاريخ للو تقاللتي بحوار تسقنا جي صلاتنا مكيتنا عنا يا أدهلو من أيام هزبنا سوكينوم يوم أديتاتنا دفيروم بأمنتنا كله أوديموم يوم جن مليو خساق علوم يكلي ناون بتلي فتو ما أخلاي عمت كابي ناتقالسنا نواقع ناتواقع أنا نك ناسلت أنا نواقع ناتواقع أنا نسلت أن بزول جرحه بالزفل عليه ملكعو بدقن بوشتن سلاينا مكيتنا أنا نترشوا حمد ولا حمد لحسنا تلاعلنا سلاينا أم مكات نركب حزون تغليلو يتفن سلاي حزون نعنا سكون تتحساس وانا سلاي ملي أسل لي تفا أو زعته وعاتنا تتحساس وانا خنقورن دلي يعني احنا عاوزي او جنبار افتح هذا جنبار لنا عبالاتنا خلوت وقناتنا ون صلانا مكوت يوم زركو مليو صلا اسكال طف مناسياتنا ون حرينهم ناتنا اثر تختيلهم احنا خمتنا يولدنا اثر تختلنا يوم ساتهم دما نحنا ناتواقعنا انا سلطنا هذه صبو حرام مريت سلولو ناسلطنو خمسلطن بوتا يم دوصلو صبو عدلي ازي تطقيمهم صلايت مليو اسكال طف زلنا كله بقولوتنا يكون بقرشنا يكون بفلطتنا يكون بكل منغستنا بزودو مسرت تودينا بقى صلاينا خنطف بتلي مناسي كاو كتما وصيوم لا حرام مريت تغراي لا مسلطن بوتاتات اتيوم صلاي مطفا نو علم تاريخ كقمطلوم نحنا عدلنياتاتنا بطعم عدلنياتاتنا نازو تاريخ زي تخافلت بمخانا ولا حزبنا يغوساقل امبر زلو حازي خونه يغوساقلومنا حلف تاريخهم فلطيو نغوساقلنا يم نيروم ولدنا يمنا مكت وصونيهم ازيون انحنا ون كمنا ولدنا اثر تختلنا كم زغورنايو زم او كتما غلزلو مناسيون لاوانا كحوسلو تخافلت خونلوم تاريخ يوصم نازو سو تاريخ خونلوم يلول
ተጋዳሊት ተንኪኖ ትግራይ ሰራዊት ታሪክ ሲራሒኖ ኢሮብ ሰራዊት ታሪክ ሲራሒኖ ትግራይ ሰራዊት ታሪክ ሲራሒኖ ትግራይ ሰራዊት ታሪክ ሲራሒኖ ንዲያስፖራሊ ታሪክ ሲራሒኖ እያ ባሕተንኪኖ ሬዳ ባሕተንኪኖ ታቦት ባሕተንኪኖ ዳጋን ዳግማሊኖ ተራፋሬ ማራ ናባ ማቃስሊኖ ትግራይ ዳይሎኪኖ ኒቢሊ ሙዲነ ትግራይ ሰራዊት ታሪክ ሲራሒኖ ዕጡቅ አሰመቲ ንዲያስፖራሊ ታሪክ ሲራሒኖ ንዲያስፖራሊ ታሪክ ሲራሒኖ ሱረህ ማርታንኪኖ ሱረህ ማረሊኖ ሱረህ ማርታንኪኖ ሱረህ ማረሊኖ ስንይ ቡሌሂኖ ዓለሚን ሃይኪኖ ስንይ ቡሌሂኖ ቢረሊ ሃይኪኖ ስንይ ቡሌሂኖ ነትፍዕሊ ሃይኪኖ ስንይ ቡሌሂኖ ይሽካሊ ሃይኪኖ ስንይ ቡሌሂኖ ዝርቻሊ ሃይኪኖ በዲስ በዲስ ኮዲስ ትግራይ ትግራይ ሰራዊት ታሪክ ሲራሒኖ ትግራይ ሰራዊት ታሪክ ሲራሒኖ ዕጡቅ አሰመቲ ታሪክ ሲራሒኖ ሱረህ ማርታንኪኖ ሱረህ ማረሊኖ ሱረህ ማርታንኪኖ ሱረህ ማረሊኖ ሱረህ ማርታንኪኖ ትግራይ ሃይኪኖ ዓለሚን ሃይኪኖ ሱረሊ ሃይኪኖ ስንይ ቡሌሂኖ ዓለሚን ሃይኪኖ ትግራይ ሰራዊት ታሪክ ሲራሒኖ ንዲያስፖራሊ ታሪክ ሲራሒኖ ቀዳማይ ወያነ መንጎ ታሪክ ሊኖ ካልኣይ ወያነ ብርሕነተሊኖ ዲጂታል ወያነ ዓለሚን ሃይኪኖ ዲጂታል ወያነ ማዮ ነድሕነነ ሱሬሊ ሃይኪኖ ሱሬሊ ሃይኪኖ ሱሬሊ ሃይኪኖ